الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك هر قسم دي حمد و ثناء اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دیاں
نعمتاں اس قدر زیادہ نے کہ اللہ دیاں نعمتاں دی شکر ادا کرن دا حق ادا کرنا تے بڑی دور دی بات ہے، اسیں اللہ دیاں نعمتاں گن نہیں سکدے۔ خود ایک مقام تے اللہ رب العزت نے فرمایا ہے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا اگر تسی میریاں نعمتاں نو گننا چاہو، شمار کرنا چاہو، تہاڈا 2016 دا جدید ترین کلکولیٹر جواب دے سکدا ہے، مگر اللہ دیاں نعمتاں گنیاں جا سکدیاں نہیں۔ ساری بات چھوڑ دیو، صرف اینی گل تے ذرا توجہ کرو کہ جدوں کوئی آدمی ایک روٹی دا لقمہ اپنے منہ اندر رکھ دے تے او دا لقمہ رکھن دے نال ہی ایٹومیٹکلی چار مشیناں منہ دے اندر آن ہو جاندیاں نے، کام کرنا شروع کر دیندیاں۔ سب تو پہلی مشین زبان ہے، جو ہی لقمہ منہ دے اندر گیا زبان نے اس لقمے نو چیک کرنا شروع کر دیتا۔ اینج کہہ لو کہ انسان دے پورے جسم دی لیباٹری زبان ہے، زبان اس لقمے دا ٹیسٹ کر دیئے کہ اے لقمہ میدے چ اترن دے قابل بھی ہے کہ نہیں۔ اے بزرگ جڑے نے نا، بڈھے بابے، انہوں نے ویکھیا بھی کوئی بندہ کہے نہ لو جی اب بس پھکی وکدی پئی سی تے میں پھکی لے کے آیا، تے اودے کول پھکی لے کے نا تے ہاتھ تے رکھ کے پھکی تے پھکی دا پھکا مار دیں، پھکی دا پھکا مار، او پھر زبان تے رکھے جدو انہوں نال نال کھادی جاندے نے تے نال نال دسدے نے اے وچ تما بھی پایا ہے، یہ کالیاں مرچاں بھی پیاں نے، یہ کالا نمک بھی پایا ہوا ہے، یہ جوین بھی پائی ہوئی، یہ بابے نو اینیاں گلاں کون دس رہا ہے؟ زبان دس رہی ہے، لیبارٹری دس رہی ہے، چیک کر رہی ہے۔ تو جدوں لقمہ منہ دے اندر گیا زبان نے اس لقمے نو چیک کیتا، چیک کرن تو بعد دوسری مشینری تہاڈے دند نے، دنداں نے اس لقمے نو باریک کرنا شروع کر دیتا، اس لقمے نو پیسنا شروع کر دیتا۔ اے زبان دے نچلے والا ماس جڑا ہے، اے ایک رطوبت نکالدا ہے، ایک پانی نکالدا ہے، جڑا پانی اس لقمے نو تر کردا ہے، اور پھر وہ لقمہ باریک ہو رہا ہے، باریک ہوندا جا رہا ہے، اور زبان دا درمیانی حصہ وہ کدی اتا ہوندا ہے کدی نیچے جاندا ہے، وہ لقمے دیاں تہواں بدل رہا ہے، لقمے دا وہ حصہ جڑا ہجے تک دنداں دے نیچے نہیں آیا، زبان دا درمیانی حصہ ان بدل بدل کے دنداں دے نیچے لے کے آ رہا ہے، اور اس لقمے نو پیسن اندر دنداں دی امداد کر رہی ہے۔ پھر جدو لقمہ پیس کے بالکل گول ہو گیا، تیار ہو گیا، پھر زبان دی اینڈ والے حصے دے اندر اللہ نے اس لقمے نو اندر دھکیلن دی طاقت رکھی ہے، پھر وہ لقمہ میدے دا رخ کردا ہے۔ یارو اللہ دی قسم ہے کہ اللہ دیاں نعمتاں تو بغیر اسی لقمہ اپنے میدے دے وچ اتار ہی نہیں سکدے۔ اللہ اکبر اللہ۔ میں چھوٹا جا واقعہ پڑھیا، ایک بزرگ بابا جی انہاں نوں ہار دا مسئلہ بن گیا، دل دا،
ਉਹਨਾਂ ਕਿਸੇ ਅੱਛੇ ਹਸਪੀਟਲ ਦਾ ਇੰਤਖਾਬ ਕੀਤਾ, ਮਹਿੰਗੇ ਡਾਕਟਰ ਦਾ। ਉੱਥੇ ਉਹ ਐਡਮਿਟ ਹੋ ਗਏ, ਇਲਾਜ ਕਰਵਾਇਆ। ਚਾਰ ਪੰਜ ਦਸ ਦਿਨ ਤੱਕ ਜਦੋਂ ਮੁਕੰਮਲ ਸਿਹਤਯਾਬ ਹੋ ਗਏ ਤੇ ਫਿਰ ਉੱਥੋਂ ਨਿਕਲਣ ਲੱਗੇ ਨਾ, ਤੇ ਉਹ ਹਸਪੀਟਲ ਦੇ ਕਾਊਂਟਰ ਤੇ ਆਏ ਔਰ ਬਿੱਲ ਬਣਵਾਇਆ, ਤੇ ਉਹ ਬਿੱਲ ਕੋਈ 5-6 ਲੱਖ ਰੁਪਈਆ ਬਿੱਲ ਬਣ ਗਿਆ। ਉਹ ਨਾਲੇ ਬਿੱਲ ਪੇ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਨਾਲੇ ਬਿੱਲ ਅਦਾ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਤੇ ਨਾਲੇ ਉਹ ਬਾਬਾ ਜੀ ਜ਼ਾਰੋ ਕਤਾਰ ਰੋ ਰਹੇ। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਬਾਬਾ ਜੀ ਰੋ ਰਹੇ ਹੋ, ਬਿੱਲ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਤੇ ਕੰਮ ਕਰ ਦਿੰਦੇ ਆ, ਥੋੜਾ ਕਰ ਦਿੰਦੇ ਆ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਇਸ ਗੱਲੋਂ ਨਹੀਂ ਰੋ ਰਿਹਾ ਕਿ ਬਿੱਲ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਮੈਂ ਤੇ ਇਸ ਗੱਲੋਂ ਰੋ ਰਿਹਾ ਹਾਂ ਕਿ ਤੂੰ 2-4-5 ਦਿਨ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਕੇਅਰ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਇੰਨਾ ਬਿੱਲ ਬਣ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਮਾਲਕ ਸਦਾ ਤੋਂ ਮੇਰੀ ਕੇਅਰ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਉਹਨੇ ਕਦੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਬਿੱਲ ਨਹੀਂ ਮੰਗਿਆ, ਉਹਨੇ ਕਦੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਤੇਰੇ ਦਿਲ ਦੀਆਂ ਧੜਕਣਾਂ ਦੇ ਇੰਨੇ ਪੈਸੇ ਬਣ ਗਏ, ਤੇਰੀ ਸਾਹ ਆਕਸੀਜਨ ਦੇ ਇੰਨੇ ਪੈਸੇ ਬਣ ਗਏ, ਤੇਰੇ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਗਰਦਿਸ਼ ਕਰਨ ਵਾਲੇ ਖੂਨ ਦੇ ਇੰਨੇ ਪੈਸੇ ਬਣ ਗਏ। ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ ਭਾਈਓ, ਜਿੱਡਾ ਇਨਸਾਨ ਦਾ ਕੱਦ, 5-6 ਫੁੱਟ ਇਨਸਾਨ ਦਾ ਕੱਦ ਔਰ ਵਜ਼ਨ ਤਕਰੀਬਨ ਔਸਤਨ 1.5 ਮਣ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਹੁੰਦਾ, ਇੱਕ ਜਵਾਨ ਆਦਮੀ ਦਾ ਤਕਰੀਬਨ 1.5 ਮਣ ਤੋਂ ਵਜ਼ਨ ਜ਼ਿਆਦਾ, ਔਰ ਹਾਈਟ ਕਿੰਨੀ, 5-6 ਫੁੱਟ, ਏਡੀ ਲੰਮੀ ਕੋਈ ਚੀਜ਼ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਬਗੈਰ ਸਪੋਰਟ ਤੇ ਖੜੀ ਕਰਕੇ ਦਿਖਾਓ, ਕੋਈ ਇਤਨੀ ਹਾਈਟ ਦੀ ਇਤਨੀ ਲੰਬੀ ਚੀਜ਼ ਬਗੈਰ ਸਪੋਰਟ ਤੋਂ ਖੜੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ, ਨੀਚੇ ਕਿੱਲ ਲਗਾਣੇ ਪੈਣਗੇ, ਆਸੇ ਪਾਸੇ ਕੁਛ ਸਹਾਰਾ ਦੇਣਾ ਪੈਗਾ, ਜਾਂ ਉਹਦੀ ਨੀਚੇ ਬੇਸਿਨੀ ਚੌੜੀ ਬਣਾਉਣੀ ਪੈਗੀ ਤਾਂ ਕਿ ਉਹਨੂੰ ਪਕੜ ਸਕੇ। ਅੱਲਾਹ ਦੀ ਬਣਾਈ ਮਸ਼ੀਨ ਇਨਸਾਨ ਏ, 6-7 ਫੁੱਟਾ ਬੰਦਾ ਬਗੈਰ ਸਪੋਰਟ ਤੋਂ ਖੜਾ ਕੀਤਾ ਤੇ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ, ਇਹ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ, ਮੌਲਾ ਕਰੀਮ ਦੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ। ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ ਤੋਂ ਬਗੈਰ ਇੱਕ ਲਮਹਾ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੇ। ਆਈਏ ਮੌਲਾ ਕਰੀਮ ਦੀਆਂ ਚੰਦ ਨੇਮਤਾਂ ਤੇ ਗੌਰ ਕਰੀਏ ਤਾਂ ਕਿ ਸਾਡਾ ਅੱਲਾਹ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੋਰ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਜਾਏ। ਮੇਰੀ ਦੁਆ ਹੈ, ਮੈਂ ਜੋ ਕੁਛ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਸਮੇਤ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਸਾਂ ਦੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਆਕਾ ਦਾ ਨਾਮ ਆਏ ਦਰੂਦ ਮੁਹੱਬਤ ਨਾਲ, ਪਿਆਰ ਨਾਲ, ਜ਼ੌਕ ਨਾਲ, ਸ਼ੌਕ ਨਾਲ ਪੜ੍ਹ ਲਓ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸੀਨਾ ਪਾਕ ਤੇ ਨਾਦਨ ਹੋਣ ਵਾਲਾ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬਿਆਨ ਕਰਦਾ, ਫਰਮਾਇਆ ਅਰ-ਰਹਿਮਾਨੁ ਅੱਲਮਲ ਕੁਰਆਨਾ ਖਲਕਲ ਇਨਸਾਨਾ ਅੱਲਮਹੁਲ ਬਿਆਨ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام ولا حب
عبدو زل عصف والريحان فبيي آلاء ربكما تكذبان. اللہ اللہ میں قربان جاواں رحمتاں میرے پروردگار دیاں انعامات خدا بندی کرم سونے مالک دے اتنے زیادہ گنتیاں بچ نہیں آ سکدے. فرمایا الرحمن کون رحمان دل نو دھڑکن دین والا رحمان اکھاں چ بشارت ڈالن والا رحمان آکسیجن عطا کرن والا رحمان تتلی دے پراں تے پرنٹ سجان والا رحمان مور نو ناد نخرا سکھان والا رحمان بلبل نو ترانہ عطا کرن والا رحمان کوئل نو سریلی آواز عطا کرن والا رحمان ہاتھی نو طاقتور بنان والا رحمان شیر نو خون خاری دا بل دسن والا رحمان زمین بنان والا رحمان آسمان بنان والا رحمان. اللہ اللہ واشانا رب رحمان دیا واشانا رب رحمان رحمان دی گل ہو رہی ہے رحمان دی واشانا رب رحمان دیا او واشانا رب رحمان دیا او کیویں سب آسمان کنارے نے او کیویں جگمگ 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 کر دے تارے نے او کیویں ستے آسمان کنارے نے او کیویں جگمگ کر دے تارے نے او کیویں سورج دے لشکارے نے او کیویں کرنا چن نوران دیا. اللہ اکبر اللہ توجہ کرنا ڈراؤ فرمایا کون رحمان ہے اللہ مل قرآن قرآن سکھان والا قرآن بھی اللہ دی بڑی وڈی نعمت ہے انسان کون تے رب کون فرق دسیا تے قرآن نے دسیا داتا کون تے منگتا کون فرق دسیا تے قرآن نے دسیا عابد کون تے معبود کون فرق دسیا تے قرآن نے دسیا خالق کون تے مخلوق کون فرق دسیا تے قرآن نے دسیا ساجد کون تے مسجود کون فرق دسیا تے قرآن نے دسیا خالق الانسان انسان بنایا علمہ البیان پھر انہوں بیان سکھایا باپ دے بیٹے دا فرق دسیا ماں تے بیٹے دا فرق دسیا بہن تے بیوی دا فرق دسیا بیٹی دا تے بیوی دا فرق دسیا. اللہ اکبر کے فرمایا الشمس والقمر بحسبان آسمان تے چن بنایا تے سورج بنایا سورج جڑا وہ سانو روشنی مہیا کر دے سورج سانو حرارت مہیا کر دے سورج سادیاں کھیتیاں نو پکان دا کام کر دے سائنس دان کہندے نے سورج دی گرمی دے نال چیزاں پکدیاں نے تے چن دی لائٹ دے نال پھلاں دے اندر مٹھاس پیدا ہوندی گے پھلاں دے اندر غذائیت پیدا ہوندی گے ستاریاں نو بنایا آسمان نو مزین کر دیتا وَالْأَرْضَ بَدَاهَا لِلْأَنْعَامِ
کلام زمین نو بنایا اور بنا کے تے زمین نو ٹکا دیتا ادھر ہو جائے تے تاں ڈر لگدا اے انج ہو جائے تے تاں ڈر لگدا اے زمین نو برابر رکھیا تھوڑا جہ زلزلہ آندے تے ڈر جاندے او نا پنڈاں تے گھراں وچوں باہر نکل جاندے او زمین بنا کے بھی احسان کیتا زمین نو ٹکا کے اس تو بڑا احسان کیتا پر پھر زمین کڈی وڈی نعمت اے فروٹ نکلدا زمین وچوں اناج نکلدا زمین وچوں گندم نکلدی اے زمین وچوں چاول نکلدے نے زمین وچوں چھڈو ساریاں گلاں او مردے دفن ہوندے نے زمین اندر اگر اللہ تعالی زمین نہ بناندا اسیں اپنے پیاریاں دیاں لاشاں چک کے لئی پھر دے کتھے لے کر کے جاندے اپنے مرن والیاں نوں ایک کتا مریا پیا ہووے اودی بدبو دی وجہ توں دو ایکڑ تک دا علاقہ متاثر ہو جاندا ہے اللہ تعالی نے زمین بنا دتی ہے بندہ مر جائے زمین دے نیچے دبا دیو تاکہ دے گندے گناہاں دی وجہ توں دا پیٹ پھٹ جائے کسے نوں پتہ نہ لگے اودے گناہاں دی وجہ توں اودی ڈیڈ باڑی چ کیڑے پے جان کسے نوں پتہ نہ لگے اودیاں غلطیاں دی وجہ توں اودے تے عذاب آئے تے کسے نوں پتہ نہ لگے فرمایا کائنات دے لوگو والارض بداہا للانام میں رب نے زمین بنا کے سان کیتا ہے زمین ٹکا کے سان کیتا ہے زمین دے اندر تواڈیاں لاشاں چھپا کے تواڈے تے سب تو بڑا احسان کیتا ہے والارض بداہا للانام فیہا تیرے واسطے آمب کھادی جاندے ہو سیب کھادی جاندے ہو کیلے کھادی جاندے ہو کھجوراں کھادی جاندے ہو اورنج استعمال کیتی جاندے ہو تربوز کھادی جاندے ہو انار کھادی جاندے ہو سارا کچھ بنایا تے ساریاں گلاں کر کے اینڈ تے آکھیے فبی یادا کڈے کڈے سان کیتے نے میں رب دیاں نعمتاں کنیاں ٹکراؤں گا اللہ تو اکبر اللہ توجہ کرنا درا جانور پیدا کیے تیری رضا کے واسطے تو بندیا اوئے بندیا کہاں جانور پیدا کیے تیری رضا کے واسطے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے پر تو خدا کے واسطے اللہ کو اکبر اللہ توجہ کرنا ڈراؤ حضرات ذوالوقار میرے اللہ دیاں نعمتاں میرے اللہ دیاں کرم نوازیاں اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات ذوالوقار ساریاں گلاں چھڑ دیو اللہ فرما دینے آؤ میں تانوں دعوت فکر دیواں اللہ کی کہنا چاہندے ہو فرمایا وفی انفسکم میرے بندے اپنے جسم تے غور کرنا تینو پتا ہے میں تینو بنایا تے کیویں بنایا اللہ بندہ کیویں بنا دینا بندہ بنن لگا جے بندہ سورہ طارق 30واں پارا بندہ بنن لگا اللہ فرما دینے یا خرج میں کیویں بنیا تسی کیویں بنے ہو یا خرج من بین الصلب والترائب
फरमाया पानी दा एक कतरा तेरी मां दी छाती दे अंदर, पानी दा एक कतरा तेरे बाप दी सुलब अंदर पुश अंदर। अल्लाह फिर उस पानी दे कतरे नू एक खून दा कतरा बनाया, फिर खून दे कतरे नू गोशत दा लोथड़ा बनाया, फिर गोशत दे लोथड़े ते तेरा प्रिंट सजा दिता। अखां बनाइया, कान बनाए, नक बनाया, होंठ बनाए। अल्लाह सुम्मा खलकना नुतफता अलकतन, फा खलकना अलकता मुज़गतन, फा खलकना मुज़गता इज़ामन, फा कसवना इज़ाम लहमा। फरमा तेरा प्रिंट सजाया, प्रिंट सजान तो बाद तेरिया हड्डिया बनाइया। ऐ जनाब हत्थां दियां हड्डियां, ऐ दिमाग दियां हड्डियां, तेरे चेहरे दियां हड्डियां, तेरे शोल्डर दियां हड्डियां, तेरिया पसलियां दियां हड्डियां, तेरी राम दियां हड्डियां, तेरिया लत्तां दियां हड्डियां, तेरे पैरां दियां हड्डियां बनाइयां। फाका सऊ न लेदा मलाहमा, हड्डियां बुरियां न लगन। अगर अल्लाह पाला कलियां हड्डियां रहन देंदा ते असी किड्डे बुरे लगदे। इंसानी ढांचा वेखिया जे कदी ओ वेखिया नहीं जांदा। हड्डियां भी अल्लाह दी नेमत ने, हड्डियां दे उत्ते आण वाला मास भी अल्लाह दी नेमत है। फरमाया मेरे बंदे मैं तेरिया हड्डियां बना रहा वा, हड्डियां जोड़ रहा वा, जोड़ां विच जोड़ फिट कर रहा वा, जोड़ां विच जोड़ पक्के कर रहा वा। कर रहा मां तेरी मां दे बदन दे अंदर, तेरे पूरे जिस्म दियां कड़ियां तेरी मां दे पेट विच बनाईयां ने, पर तेरी मां नू पता लगन दिता। कोई औरत नहीं दस सकती कि अज मेरे पेट के अंदर मौजूदा बच्चे दी फलां हड्डी अज बनी है ते अज जुड़ी है। सारा कुछ तेरी मां दे पेट विच कर रहे हैं, पर तेरी मां नू पता लगन देना। ए है अल्लाह, ए है रहमान और रहीम, शहनशाह पूरी कायनात दा। अल्लाह खुआ अकबर, आखी वेख लो ए निक्की जी, ए अख अल्लाह अल्लाह दा कितना बड़ा शाकार अख। एक झटका जा बंदा बड़ी गल करदा है। फरमांदे ने कुदरत वल्लों एक अख हो जावे काणी, कट्ठी हो के आ जावे पीरां दी ढाणी, दुनिया दे पीरां दा लग जावे मेला, गुरु सारे आ जाने हर गुर दा चेला, फिर जोर लगा में अकेला अकेला, कदी बन न सके गायक आख दा डेला, जे नकली डेला कोई बना भी दबेगा ओदे नाल कुछ भी नजर नहीं पवेगा, बना मन वाला फिर भी कीमत लवेगा, जिन्ने तेनू सब कुछ मुफत विच अताया, तू एहसान ओदे दा की मुल पाया। अल्लाह खु अकबर, अल्लाह तवज्जो करना हुण, जरा गौर करना, गौर करना, जरा तवज्जो रखना। अल्लाह हुण की बनन लगा, हुण की आउण लगा। अल्लाह फरमा दे नैया, बड़िया मिठिया गल्ला, बड़िया प्यारिया गल्ला। अल्लाह फरमा दे नैया, अय्युहल इंसानो मा गर्रका दे रब्बी कल करीम। ऐ मेरे बंदे दस ना, मैं रब तो तैनू धोखे च पाया ते किन्ने पा दिता, तैनू मैं रब दियां कुदरतां नजर नहीं आंदियां। कोई बंदा चिल्ला कट लवे तैनू नजर आ जांदा, कोई बंदा कंध तोड़ देवे तैनू नजर आ जांदा, कोई पुठे धागे नाल लटकिया रवे तू गल्लां करना। निक्के निक्के कारनामे मन ना है, मैं रब दियां एडियां एडियां कुदरतां तू क्यों नहीं मानदा। या अय्युहल इंसानो मा गर्रका दे रब्बी कल करीम, मैं रब तो वध के कौन है जिहड़ा तैनू पसंद आ गई है, जाने मैं कौन आ अल्लाह तू कौन है, की है तेरी शान। फरमाया अल्लाह तवज्जो, अल्लाह जी खाला का फसौआ का फसौआ का फादा
خالق میرے بندے میں تینو بنایا برابر برابر بنایا جڈا کن سجا بنایا اوڈا ہی کن کھبا بنایا جڈی اکھ سجی بنائی اوڈی اکھ کھبی بنائی جتھے سجا لگایا ناپ کے ویکھ لو بالکل برابر کھبا لگایا جتھے سجی اکھ فٹ کیتی ناپ کے لیول کر لو تھی کھبی اکھ فٹ کیتی اللہ کو اکبر جڈا ہاتھ سجا بنایا اوڈا ہی ہاتھ تیرا کھبا بنایا ایک انگلی دا انچ دا فرق نہیں آن دتا فرق نواں دا تک نہیں آن دتا جڈا تیرا پیر سجا بنایا اوڈا تیرا پیر کھبا بنایا جڑا سجے دا ناپ بنایا اوہی کھبے دا ناپ بنایا جڈی انچ سجا اوڈی انچ کھبا جڈا چوڑا سجا اوڈا چوڑا کھبا بندہ جتیاں والی دکان تے چلا گیا ان کہندا میں کچھ جوتا لینا چاہنا وا انہیں کچھ جتی کٹ کے اگے رکھ لئیے انہیں بچ ایک پیر داخل کیتا جوتا فٹ آ گیا پیر اندر کہندا جی ڈبے وچ پے کر کے دے دیو کنے پیسے 5000 روپیہ او یار تو 5000 دا جوتا لے کے ہے 3000 دا جوتا خریدی ہے 2000 دا جوتا خریدی ہے تے چیک تے تو ایک پیر کیتا دوسرا پیر نہیں کیتا دوسرا پیر بھی چیک کر دوسرا پیر بھی پا کے ویکھنا آسمان تو وعدہ دی گئے ایک چیک کر لی ائی ایک اکھا میٹ کے نال لے جا میں رب نے تینو برابر برابر بنایا ہے اللذی خلق کا فسوا کا فاضل کا اے مشرکا میں مالک تا در تو چھڑ کے ہور دل ملیا کیا ملیا دس میرے اندر تینو کمی کیڑی نظر آئی یا ایوہ الانسان ما غرک بربک الکریم او میرے تو ود کے تینو جسیا کون ہے ہائے ہائے اتنا بے وفا اتنا جفاکار انسان مالک دا در چھوڑن والا رب دی قدرت تے ویکھنا تینو بنان واسطے کی کر رہے ہیں اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضر آپ تیزی وکار دور کر دے جانا فسورا کا اللہ دی میں نقصہ میں میرا دل کردہ جی قرآن دی ہے تو پورے پاکستان جو پچا دیو گونجے گونجے قبران دے پجاریاں نو سنا دیو مشرکان تک پیغام پچا دیو توحید دا کون اللہ فسورا کا فادلک فسورا کا فادلک ایچ کئی درزی بھی بیٹھے اونگے نا بندہ درزی دے کل جاندہ کپڑے سلان واسطے ان سلیا سوٹ کر دے تینو کہندا اے میرا سوٹ سی دیو نا تے نال جناب شاپر یا تھیلے دے وچ اک ہور سوٹ کر دے کہندا آ سلیا ہویا سوٹ او ان سلیا سوٹ سوٹ میرا تو سینا اے تینو ناپ دی ضرورت اے اے ناپ دے مطابق میرا سوٹ سلیا ہویا اے تے ممی تیرے سامنے کھڑا واں ہن مرضی تیری اے یا میرے سلے ہوئے سوٹ دا ناپ لے لے یا میرا ناپ لے لے ایمان نہ دسو جڑا سمجھدار دردی او کی کہے گا وہ کہے گا سوٹ پرا رکھ دے میں تیرے جسم دا ناپ لانگا کیوں کس واسطے سوٹ بنان والا کمی کر سکدا اے بدن بنان والا کمی نہیں کر سکدا پس ہوا کفا عدالک اللہ کو اکبر اللہ ایک انگوٹھی لے کر کے آیا ہے انگوٹھی جدو ہاتھ اندر پہنیے نا انگوٹھی چھوٹی نکلی انگلی بڑی نکلی ہن کی کرو گے انگوٹھی چھوٹی کراؤ گے یا انگلی چھوٹی کراؤ گے جاؤ گے نا سنیارے دے کول اون جا کے کہو گے جناب اے انگوٹھی تھوڑی جی بڑی کر دے کیوں کس واسطے انگوٹھی بنان والا کمی کر سکدا ہے انگلی بنان والا کمی نہیں کر سکدا فسوا کفا عدالک فیصل آباد دی میری ماں بہن نے ایک کنگن لے آمدے سونے دا کنگن اپنے ہاتھ اندر پہنے ہے جدو پہنے آتے کنگن چھوٹا نکلیا ہاتھ بڑھا
ਬੜਾ ਨਿਕਲਿਆ, ਹੁਣ ਕੀ ਕਰਨਾ ਹੈ? ਰੇਤੀ ਲੈ ਕਰਕੇ ਹੱਥ ਰਗੜੋਗੇ ਜਾਂ ਛੁਰੀ ਲੈ ਕਰਕੇ ਹੱਥ ਕੱਟ ਲਓਗੇ? ਨਾ ਨਾ, ਬਲਕਿ ਜਾਓਗੇ ਸੁਨਿਆਰੇ ਦੇ ਕੋਲ, ਉਹਨੂੰ ਕਹੋਗੇ ਕੰਗਣ ਬੜਾ ਕਰ। ਕਿਉਂ ਬੜਾ ਕਰ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਕੰਗਣ ਬਣਾਉਣ ਵਾਲੇ ਦਾ ਕਸੂਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਹੱਥ ਬਣਾਉਣ ਵਾਲੇ ਦਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਬਰਾਬਰ ਬਰਾਬਰ ਬਣਾ, ਤੈਨੂੰ ਸਮਝ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਅੱਲਾ ਤੂੰ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਏ ਜੀ ਅੱਲਾ, ਏ ਜੀ ਅੱਲਾ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ, ਏ ਜੇ ਮੇਰੇ ਮਾਲਕ ਦੀਆਂ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀਆਂ। ਸਭ ਕੁਝ ਕਰਨ ਵਾਲਾ, ਸਭ ਕੁਝ ਬਣਾਉਣ ਵਾਲਾ, ਤਾ ਕਰਨ ਵਾਲਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਬਸ ਅੱਲਾ ਹੀ ਅੱਲਾ। ਛੱਡ ਦਿਓ ਸਾਰੇ ਪਾਸੇ, ਬਸ ਅੱਲਾ ਹੀ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਹੀ ਅੱਲਾ। ਹੱਲ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਕੌਣ ਕਰੇਂਦਾ, ਸਾਰੇ ਆਖੋ ਅੱਲਾ ਸਾਈ। ਹੱਲ ਮੁਸ਼ ਪੜੋ ਪੜੋ, ਹੱਲ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਕੌਣ ਕਰੇਂਦਾ, ਸਾਰੇ ਆਖੋ ਅੱਲਾ ਸਾਈ। ਹੱਲ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਕੌਣ ਕਰੇਂਦਾ, ਸਾਰੇ ਆਖੋ ਅੱਲਾ ਸਾਈ। ਡੁੱਬੇ ਬੇੜੇ ਕੌਣ ਤਰੇਂਦਾ, ਸਾਰੇ ਆਖੋ ਅੱਲਾ ਸਾਈ। ਉਹਦਾ ਬੜਾ ਹੀ ਖਾਸ ਇਨਾਮ ਏ, ਉਹਦਾ ਬੜਾ ਹੀ ਖਾਸ ਇਨਾਮ ਏ, ਸਾਨੂੰ ਮਿਲਿਆ ਨਬੀ ਸੁਲਤਾਨ ਏ। ਉਹਦਾ ਬੜਾ ਹੀ ਖਾਸ ਇਹਸਾਨ ਏ, ਉਹਦਾ ਬੜਾ ਹੀ ਖਾਸ ਇਹਸਾਨ ਏ, ਸਾਨੂੰ ਮਿਲਿਆ ਨਬੀ ਸੁਲਤਾਨ ਏ। ਰਹਿਮਤ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰੇਂਦਾ, ਸਾਰੇ ਆਖੋ ਅੱਲਾ ਸਾਈਂ। ਡੁੱਬੇ ਬੇੜੇ ਕੌਣ ਤਰੇਂਦਾ, ਸਾਰੇ ਆਖੋ ਅੱਲਾ ਸਾਈਂ। ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ, ਮੇਰੀ ਗੱਲ ਤੁਸਾਂ ਦੇ ਪੀਰ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਦੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੋ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਨਾਦਲ ਹੋਣ ਵਾਲਾ ਕੁਰਾਨ ਏ ਫਰਮਾਇਆ, ਆਊਜ਼ੁ ਬਿੱਲਾਹਿ ਮਿਨਸ਼ ਸ਼ੈਤਾਨਿ ਰਜੀਮ, ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ। ਅਰ-ਰਹਿਮਾਨ ਅਲਮਲ ਕੁਰਾਨ ਖਲਕ ਲਿਨਸਾਨ ਅਲਮਹੁ ਅਲ-ਬਯਾਨ, الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان؟ لا من قربان جاما، تینو بنایا ਫਿਰ ਤੇਰੀਆਂ ਖੁਰਾਕਾਂ ਨੂੰ ਬਣਾਇਆ, ਤੇਰੀਆਂ ਖੁਰਾਕਾਂ ਨੂੰ ਬਣਾਇਆ। ਇੱਕ ਗੱਲ ਤੇਰਾ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣਨਾ ਫੈਸਲਾਬਾਦੀਓ, ਦੁਨੀਆਂ ਤੇ ਜਦੋਂ ਵੀ ਕੋ ਖੁਰਾਕ ਬਣਦੀ ਏ, ਖੁਰਾਕ ਪਹਿਲੇ ਬਣਦੀ ਉਹਦਾ ਰੈਪਰ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਦਾ, ਯਾਨੀ ਖੁਰਾਕ ਪਹਿਲੇ ਬਣਦੀ ਏ ਉਹਦਾ ਕਬਰ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਦਾ। ਇੱਕ ਮੱਛਲੀ ਇੱਕ ਜਨਾਬ ਟਾਫੀ ਬਣਦੀ ਏ, ਉਹ ਟਾਫੀ ਪਹਿਲੇ ਬਣਦੀ ਏ ਤੇ ਕਬਰ ਉਹਦਾ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਦਾ। ਇੱਕ ਬਿਸਕਿਟ ਬਣਦਾ ਏ, ਬਿਸਕਿਟ ਪਹਿਲੇ ਬਣਦਾ ਤੇ ਕਬਰ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਦਾ ਏ। ਇੱਕ ਬ੍ਰੈਡ ਬਣਦਾ, ਬ੍ਰੈਡ ਪਹਿਲੇ ਬਣਦਾ ਤੇ ਕਬਰ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਦਾ ਏ। ਉਹ ਮੈਂ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਕੁਦਰਤ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਹਰ ਸ਼ੈ ਖੁਰਾਕ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆਂ ਤੇ ਬਣਦੀ ਏ, ਖੁਰਾਕ ਪਹਿਲੇ ਬਣਦੀ ਏ ਕਬਰ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਦਾ ਏ। ਮੇਰਾ ਰੱਬ ਕਬਰ ਪਹਿਲੇ ਬਣਾਉਂਦਾ ਏ, ਖੁਰਾਕ ਬਾਅਦ ਅੰਦਰ ਬਣਾਉਂਦਾ ਏ।
ایویں ہوندا ہے کہ نہیں ہوندا؟ ایڈا کہ چھوٹا جا کنو اور چھوٹا جا پورا چھلکا مکمل ہے، وچ شے ہی کوئی نہیں، یہ وچ پھاڑیاں کون بنا رہی ہے، یہ وچ رس کون پھڑ رہی ہے، یہ وچ بیج کون رکھ رہی ہے؟ چھوٹا جا انارے مکمل بندے مکمل کور چڑیا ہویا ہے، وہ دے وچ بڑھ کے دانیاں دی سیٹنگ کون کر رہی ہے؟ وہ یارو سوچو تے صحیح، پہلے چھلکا چھلکے دے وچ جناب آ جناب چھلکے دے وچ جناب انار دے دانے دانیاں دے وچ پھر دانے، یہ سیٹنگ کنے کیتی ہے؟ یہ انداز کنے بنایا ہے؟ یہ کون ہے کرن والا؟ فلا درخت چو پانی نکل آیا جی، فلا درخت چو دودھ نکل آیا جی، فلا جگہ تے چھ مہینے دی بچی دودھ دین لگ پئی جی، چھوٹیاں چھوٹیاں گلاں لے کے پھر دیو، چھوٹے چھوٹے کارنامیاں دے مگر لگے پھر دیو، کسے دی ٹوپی لمی ویکھ لئی وہ دے مگر ٹر پے، کسے دی اینک سونی ویکھ لئی وہ دے پیچھے چل پے، کسے دا چپا لما ویکھ لیا وہ دے پیچھے ٹر پے، اوے چھوٹیاں چھوٹیاں قدرتاں دے مگر لگن والیا، تینوں مالک الملک دیاں ایڈیاں وڈیاں وڈیاں قدرتاں نظر کیوں نہیں آدیاں؟ ایڈیاں ایڈیاں قدرت رب دیا نظر نہیں آدیا؟ رب کی بنا دے؟ ویختے سہی نظر مارتے سہی، پھلوں درخت چو پانی نکلی جاندا ہے جی، اتنے سجدہ کرو جا کے، رب نہیں نظر آتا؟ ہائے ہائے ہائے، دعا کرو اللہ مشرک نو توحید دی دولت عطا کر دے، ہائے ہائے ہائے، اللہ اکبر اللہ، توجہ کرنا قدر آپ دی سنگو اکار غور کر دے جانا دراؤ، میرے اللہ میرے مالک الملک دیاں نعمتاں اللہ جان دے جے کتے بندہ اللہ دیاں نعمتاں تے غور کر لبے بندہ کسے پاسے جا ہی سکدا ہے، ویکھنا ذرا توجہ کرنا، میرے اللہ نے چار مشروب بنائے نے، کی بنائے نے؟ مشروب، انج کہہ لو چار پین والیا چیزاں، اللہ نے چار پین والیا چیزاں بنائیا نے، انج دیاں بنائیا نے کوئی ہور بنا سکدا، انج دیاں بنائیا نے کہ ہر مشرک کیا کافر کیا ہر کوئی انہاں چاراں تو فائدہ اٹھا رہی ہے، اور چار چرچ انہاں چاراں بنائیا میرے اللہ دیاں چیزاں تو پورا جہان محتاج ہے، کہ بنائیا میرے رب نے چار چیزاں نے چار مشروب نے، پہلا مشروب ہے پانی، پہلا مشروب کی ہے پانی، کنے بنا بولو؟ اللہ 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 اللہ، توجہ کرنا دراؤ، پانی رب نے بنایا، پانی اللہ نے بھیجیا، کیویں بھیجیا؟ پانی آن لگا، پانی آن لگا، اللہ فرما دے نے وانزلنا من السماء ماء طہورا، اللہ جان دے میں نعمتاں بیان کر رہا، انج لگدا جویں میں بیان بھی کر رہا تے کھا بھی رہا، مینوں انج مزہ آ رہا ہے، اللہ اکبر، فرمایا با انزلنا من السماء ماء طہورا، آسمان تو پاک پانی نادل کیتا ہے، پانی تیرے پین دے کم آندا ہے، پانی تیرے نہان دے کم آندا ہے، پانی تیرے کپڑیاں نوں صاف کرن دے کم آندا ہے، پانی تیری نجاست نو مکان دے کم آندا ہے، پانی تیریاں فصلاں نو لگن دے کم آندا ہے، پانی تیری جناب عمارت نو تیار کرن دے کم آندا ہے، اللہ اکبر، اللہ میں قربان جاواں، ہن دوسرا مقام اللہ دے قرآن دا پانی دے متعلق، اللہ فرما دے نے باجا النا من الماء کل شیئن حی، فرما کائنات دے لوگو اسی ہر چیز نو زندہ رکھے آتے پانی دے نال، انسان زندہ پانی دے نال، حیوان زندہ پانی دے نال، نباتات زندہ پانی دے نال، درندے زندہ پانی دے نال، پرندے زندہ پانی دے نال، درخت زندہ پانی دے نال، ہر چیز نو اللہ تعالی نے پانی دے ذریعے زندہ رکھی گیا، اگر پانی نہیں تے پھر کسے دی زندگی ممکن نہیں، ہن تیسرا مقام پانی دے بارے آ رہی ہے، اللہ فرما سورہ نور آ گئی، اللہ فرما دے نے الم تارا ان اللہ، علم سبحان اللہ، علم تر ان اللہ یزجی صحاب
رب فرمایا او میرے بندیو کدی نظر تاں کر کے بدل ویکھے جے کدی آسمان تے نظر پائیے نا لوگو کاڑے دے وچوں ایک ہزار ٹن پانی فیصل آباد منگوانا ہووے یا فیصل آباد چوں ایک ہزار ٹن پانی اکاڑے بھیجنا ہووے پریشانی بنے گی کہ نہیں بنے گی بڑی پریشانی بنے گی ٹینکر لبنے پین گے انہاں چ پانی لوڈ کرنا پے گا پھر بڑی حفاظت نال پانی پہنچے گا میں قربان جاواں ایتھوں جناب اکاڑیوں فون آیا ہے لو جی اکاڑے تے بارش ہوندی پئی ہے کہ ٹھیک بنا بیٹھے فیصلہ باد والا کندا ہے تہاڈے ہوندی پئی ہے ساڈے تے کوئی نہیں ساڈے تے دھپ چڑی ہوئی ہے ٹھیک پنجا ستا منٹاں بعد اینوں دوبارہ نو فون کرنا پیندا ہے اونوں کہنا پیندا ہن ساڈے بھی آ گئی ہے ساڈے بھی پہنچ گئی ہے او لوگو ہزار ٹن پانی اکاڑے وچوں ایتھے پچانا بڑا وڈا مسئلہ ہے لیکن سر تا چوکے ویکھ تیرے سر تے اللہ دے ٹینکر پھر دے نے تیرے سر تے اللہ دے ٹرالے پھر دے نے جڑے کروڑا ٹن پانی اپنے جناب اپنے اندر سمائی پھر دے نے کروڑا ٹن پانی تیرے سر اتے ہر بات خربا ٹن پانی تیرے سر اتے پھر دائے اللہ چٹ چٹ دے وچ کتھے دا کتھے پانی پہنچ رہی ہے اے سارا پانی پہنچان والا گج کے بولو کون ہے اللہ ہے پہنچان والا تینو رب ہجے سمجھ نہیں آیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضر آپ دے سنگ وکار بندہ جدو اللہ دیا نعمتاں تے غور کرد ہے اللہ جاندا کو دوسرا در نظر نہیں ہوندا اسی کیوں نہیں جاندے کسے اور در تے جنہ رب نے کرم کیتا ہے کسے دا نظر ہی نہیں ہوندا اسی کسے در تے جائیے تے کھویں جائیے تائیں تے اسی عقیدہ بنا لیا عقیدہ بنا لیا اللہ ساڈا کیتا ہے بے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہم ساڈو ہور چاہیدا ہی کوئی نہیں او کوئی در نہیں چاہیدا کوئی گھر نہیں چاہیدا کوئی سانو کوئی شہر نہیں چاہیدا رب دے کعبہ دی قسم ہے ملکاں والیو تہانوں ملک مبارک ہون دراں والیو تہانوں در مبارک ہون دربارہ والیو تہانوں دربار مبارک ہون شہراں والیو تہانوں شہر مبارک ہون سانو مکہ مبارک ہے سانو مدینہ مبارک اللہ اللہ ہمارا داتا خدا اور کیا چاہیے اللہ رہنما مصطفیٰ اور کیا چاہیے اللہ اللہ گل دور نہ چلی جائے اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات تے سی وقار غور کر دے جانا نہر ٹوٹ جائے نہ نہر ٹوٹ جائے تو دا پانی جدو رخ کر جائے فیصلہ باب دا چاند منٹا دے اندر فیصلہ باد ڈبے گا کہ نہیں ڈبے گا ڈب جائے گا لیکن کدی سوچئے تیرے سر تے کروڑا من پانی ہے تیریاں نہراں دے بن ٹوٹ دے نے رب دے سمندر دا بن کدی نہیں ٹٹیا تے جیو ٹٹ جائے اللہ جان دا پورا پنجاب ڈب جائے پورا پاکستان ڈب جائے پوری دنیا ڈب جائے لیکن اللہ نے جنی کیتا اللہ کنج کر دے نے فرمایا فاتر الواد کا فاتر مٹھا ہی بڑا ہے قرآن فرمایا فاتر الواد کا یا خرج من خلالی ہی فرمایا ہے تیر بات خرما ٹن پانی تواڈے سر تے لیکن اسی نہ بادلاں دے اندر نہ نظران بادیاں جدیاں جاڑیاں فٹ کیتیاں نے ہے تے کروڑا من پانی پر جدو تواڈے تک پہنچدا اے پیاری بوند بن کے پہنچدا اے پیارا قطرہ بن کے پہنچدا اے اللہ کو اکبر بارش پہ گئی آسمان تو پانی آیا کچھ میرے تے تواڈے تے گریا سان
ਸਾਨੂੰ ਠੰਡ ਪੈ ਗਈ, ਕੁਝ ਸਾਡੀਆਂ ਘਰਾਂ ਤੇ ਗਿਰਿਆ, ਆਬੋ ਹਵਾ ਚੰਗੀ ਬਣ ਗਈ, ਕੁਝ ਸਾਡੀਆਂ ਫਸਲਾਂ ਵਿੱਚ ਗਿਆ, ਉਹ ਫਸਲਾਂ ਪਕਾਉਣ ਦੇ ਕੰਮ ਆ ਗਿਆ, ਕੁਝ ਪਹਾੜਾਂ ਤੇ ਗਿਰਿਆ ਉਹ ਸੇਬ ਹੋ ਗਿਆ, ਬਾਅਦ ਅੰਦਰ ਸਾਡੇ ਕੰਮ ਆਏਗਾ, ਤੇ ਕੁਝ ਪਾਣੀ ਉਂਝੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰਿਆ ਉਹ ਕਿਸੇ ਫਾਇਦੇ ਨਾ ਆਇਆ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਕਿਸੇ ਫਾਇਦੇ ਨਹੀਂ ਆਇਆ, ਉਹ ਤੇ ਬੜੇ ਫਾਇਦੇ ਵਿੱਚ ਆਇਆ। ਕਿਵੇਂ ਆਇਆ? ਉਹ ਜ਼ਮੀਨ ਤਿੰਜ ਕਰਕੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਲੱਥਿਆ, ਉਹਨੇ ਚੱਟੀਅਲ ਮੈਦਾਨ ਤੇ ਗਿਰ ਗਿਆ, ਉਹਨੇ ਰੁੜਦਾ ਰੁੜਦਾ ਜ਼ਮੀਨ ਦੇ ਥੱਲੇ ਚਲਾ ਗਿਆ। ਪਰ ਮੈਂ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਥੱਲੇ ਜਾ ਰਿਹਾ ਸੀ, ਉਦੋਂ ਦੇ ਵਿੱਚ ਮਿੱਟੀ ਵੀ ਸੀ, ਉਦੋਂ ਦੇ ਵਿੱਚ ਗੰਦ ਵੀ ਸੀ, ਉਦੋਂ ਦੇ ਵਿੱਚ ਕੀੜੇ ਵੀ ਸਨ, ਉਦੋਂ ਦੇ ਵਿੱਚ ਜਰਾਸੀਮ ਵੀ ਸੀ, ਉਦੋਂ ਦੇ ਅੰਦਰ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਨਜਾਸਤਾਂ ਵੀ ਸਨ। ਲੇਕਿਨ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਜ਼ਮੀਨ 'ਚ ਜਾਂਦਾ ਗਿਆ, ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚ ਐਸੇ ਫਿਲਟਰ ਫਿੱਟ ਕੀਤੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਕਰੋੜਾਂ ਦੇ ਫਿਲਟਰ ਵੀ ਉਹ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਉਹ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਥੱਲੇ ਗਿਆ ਤੇ ਕੰਦਾ ਏ, ਤੇ ਜਦੋਂ ਤੂੰ ਨਲਕਾ ਤੇ ਪੰਪ ਲਾ ਕੇ ਕੱਢ ਕੇ ਮੂੰਹ ਦੇ ਨੇੜੇ ਕੀਤਾ, ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਪਾਕ ਵੀ ਕਰ ਦਿੱਤਾ, ਸਾਫ ਵੀ ਕਰ ਦਿੱਤਾ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਇਹ ਹੈ ਮੇਰਾ ਰੱਬ, ਕੋਈ ਲਿਆ ਕੇ ਤੇ ਵਿਖਾਵੇ ਮੈਂ ਦਾ। ਹਾਏ ਹਾਏ, ਇੰਜ ਦਾ ਕੋਈ ਹੋਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਸਾਫ ਪਾਣੀ, ਫਿਲਟਰ ਸ਼ੁਦਾ ਪਾਣੀ, ਪਾਕ ਪਾਣੀ, ਅੱਲਾਹ ਖਵਾਕ, ਇਹ ਹੈ ਪਹਿਲਾ ਮਸ਼ਰੂਬ। ਹੁਣ ਅੱਲਾਹ ਦਾ ਬਣਾਇਆ ਦੂਸਰਾ ਮਸ਼ਰੂਬ, ਉਹ ਕੀ ਹੈ ਭਲਾ? ਰਸ। ਕੀ ਹੈ ਰਸ? ਉਹ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਰੁਪਈਏ ਦੇ ਦੋ ਲੱਭਦੇ ਨੇ। ਰਸ ਮਤਲਬ ਜੂਸ, ਰਸ ਮਤਲਬ ਜੂਸ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਜੂਸ ਐਡਾ ਵੱਡਾ ਤਰਬੂਜ ਮਟਕਾ ਭਰਿਆ ਹੋਇਆ ਰਸ ਦਾ, ਭਰਿਆ ਕਿ ਨਹੀਂ ਭਰਿਆ? ਐਡੀ ਵੱਡੀ ਬੋਤਲ ਭਰੀ ਹੋਈ ਹੈ ਰਸ ਦੀ, ਗੰਨਾ। ਹੋਰ ਤੇ ਅੰਗਰੇਜ਼ ਜਿਵੇਂ ਦੇ ਵੀ ਨੇ, ਉਹਨਾਂ ਨਾ ਗੰਨੇ ਦਾ ਚੰਗਾ ਰੱਖਿਆ, ਸ਼ੂਗਰ ਕੈਨ। ਕੀ ਮਤਲਬ? ਮਿੱਠੇ ਦੀ ਭਰੀ ਹੋਈ ਬੋਤਲ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਐਡਾ ਵੱਡਾ ਗੰਨਾ ਭਰਿਆ ਹੋਇਆ ਰਸ ਦਾ ਬੋਤਲ, ਅੱਲਾਹ ਤੇ ਪੈਕ ਸ਼ੁਦਾ ਬੋਤਲ, ਸੀਲ ਬੰਦ ਬੋਤਲ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਐਡਾ ਅੰਬੇ ਭਰਿਆ ਹੋਇਆ ਰਸ ਦਾ ਫੈਸਲਾ ਬਾਦਿਓ, ਮੈਂ ਕਿ ਵੀ ਗਿਆ ਕਰਨਾ ਵਾ। ਬੰਦਾ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇੱਕ ਦਫਾ ਮੂੰਹ ਲਾ ਦਵੇ, ਤੇ ਦੁਬਾਰਾ ਉੱਥੇ ਮੂੰਹ ਲਾਉਣ ਨੂੰ ਦਿਲ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਉਹ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮੂੰਹ ਲਾਵਾਂ? ਇੱਥੇ ਮੇਰਾ ਥੁੱਕ ਲੱਗ ਗਿਆ, ਮੇਰਾ ਲੁਆਬ ਲੱਗ ਗਿਆ, ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਇੱਥੇ ਮੂੰਹ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ। ਅੱਲਾ ਦਾ ਬਣਾਇਆ ਜੂਸ ਸਾਂਭੇ ਇੰਜ ਦਾ ਏ, ਬੰਦਾ ਬਾਰ ਬਾਰ ਮੂੰਹ ਲਾਉਂਦਾ ਏ, ਬੰਦਾ ਬਾਰ ਬਾਰ ਚੂਸਦਾ ਏ, ਬੰਦਾ ਬਾਰ ਬਾਰ ਲੁਤਫ ਉਠਾਉਂਦਾ, ਬੰਦਾ ਬਾਰ ਬਾਰ ਮਜ਼ੇ ਲੈ ਲੈ ਕਰਕੇ ਅੰਬ ਚੂਸ ਰਹੀ ਹੈ। ਔਰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਫਰਮਾਇਆ ਮਤਾਲਕੁਮ ਵਲਿਅਨਾਮਿਕੁਮ, ਮੇਰੇ ਬੰਦਿਓ, ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਕੱਲਾ ਤੁਹਾਡਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤੁਹਾਡੇ ਡੰਗਰਾਂ ਦਾ ਵੀ ਖਿਆਲ ਕੀਤਾ। ਮਤਾਲਾ ਕੁਮ, ਤਰਬੂਜ ਆਪ ਖਾ ਦੋ ਤੇ ਛਿਲਕੇ ਚੁੱਕ ਕੇ ਡੰਗਰਾਂ ਨੂੰ ਪਾ ਦਿਓ। ਬਲਿਆ ਨਾਮ ਕੁਮ, ਅੱਲਾ ਮਤਾਲਾ ਕੁਮ, ਕੰਨਾ ਆਪ ਚੂਪ ਲਾਓ, ਬਲਿਆ ਨਾਮ ਕੁਮ, ਛਿਲਕੇ ਚੁੱਕ ਕੇ ਡੰਗਰਾਂ ਨੂੰ ਪਾ ਦਿਓ। ਮਤਾਲਾ ਕੁਮ, ਅੰਬ ਆਪ ਚੂਸ ਲਾਓ, ਬਲਿਆ ਨਾਮ ਕੁਮ, ਛਿਲਕੇ ਚੁੱਕ ਕੇ ਡੰਗਰਾਂ ਨੂੰ ਪਾ ਦਿਓ। ਪਰ ਰੱਬ ਦੇ ਬਣਾਏ ਹੋਏ ਕਬਰ ਵੀ ਕੰਮ ਆਉਂਦੇ ਨੇ। ਇੱਥੇ ਕੰਪਨੀ ਜੋਸ ਵਾਲਾ ਜੂਸ ਵਾਲਾ ਡੱਬਾ ਬਣਾ ਦੀਏ, ਤੇ ਜੂਸ ਪੀਣ ਤੋਂ ਬਾਅਦ ਡੱਬਾ ਸਵਾਏ ਪਟਾਕਾ ਮਾਰਨ ਤੋਂ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆ। ਉਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬਾਹਰ ਰੱਖ ਕੇ ਪੈਸੇ ਠਾ ਕਿਉਂ ਜੀ ਹੈ? ਪਰ ਰੱਬ ਦੇ ਬਣਾਏ ਕਬਰ ਵੀ ਕੰਮ ਆਉਂਦੇ ਨੇ ਕਮਲਿਆ। ਮਤਾਲਕੁਮ ਵਲਿਅਨਾਮਿਕੁਮ, ਕਿਤੇ ਤੇਰਾ ਫਾਇਦਾ, ਕਿਤੇ ਤੇਰੇ ਡੰਗਰਾਂ ਦਾ ਫਾਇਦਾ। ਅਜੇ ਰੱਬ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਤੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ? ਹਾਏ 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 ਹਾਏ, ਇਹ ਦੂਸਰਾ ਮਸ਼ਰੂਬ ਹੈ, ਤੀਸਰਾ ਮਸ਼ਰੂਬ। ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਰਿਕਾਰਡ ਟੁੱਟਣ ਲੱਗਾ ਵੀ ਮੈਂ ਟਾਈਮ ਤੋਂ ਉੱਤੇ ਜਾ ਰਿਹਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਅੱਲਾ ਦਾ ਬਣਾਇਆ ਤੀਸਰਾ ਮਸ਼ਰੂਬ ਕਿਹੜਾ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ। ਹੁਣ ਤੀਸਰਾ ਮਸ਼ਰੂਬ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦਾ ਬਣਾਇਆ ਉਹ ਕਿਹੜਾ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਬਾ ਇਨਾ ਲਕੁਮ ਫਿਦਾ ਅਨਾਮਿਟਾਈ ਬਰਾ, ਵਾਈਨਾ ਲਕੁਮ ਵਾਈਨੋ, ਬੰਦਿਆ ਤੂੰ ਰੱਬ ਨੂੰ ਛੱਡਿਆ ਤੇ ਕਿਉਂ ਛੱਡਿਆ? ਵਾਈਨਾ ਲਕੁਮ ਫਿਦਾ ਮਿਲਾਈ ਬਰਾ, ਨੁਸੀ ਕੁਮਿਮਾ ਫੀ ਬੁਦੂਨੀ ਮਿੰਬਈ ਫਰਸ਼ਿਨ ਬਾਦਾਂ
من لبن خالصا صائغا للشاربين. اللہ اللہ میں قربان جاواں اے اللہ دا بنایا تیسرا مشروب دودھ کیے اللہ کو اکبر لا یارو جدو بندہ دنیا تے آندے تے سب تو پہلا دے پیٹ اندر اللہ دا بنایا ہویا مشروب جاندا اے کی دودھ دے پیٹ اندر کئی بندے کہن گے لو جون ڈبے والا چل گیا ہے ڈبے والا بھی بغیر پانی تو نہیں بن سکدا میرے اللہ دا مشروب پھر شامل ہوئے گا اللہ کو اکبر چھوٹا جا بچہ دنیا تے آیا چاند کھیتیاں دا کوئی پتہ نہیں کسے گل دا کپڑے پا دو تا کوئی ٹینشن نہیں لا دو تا کوئی ٹینشن نہیں نہ کپڑیاں دا پتہ ہے نہ کھان دا پتہ ہے نہ پین دا پتہ ہے نہ آن دا پتہ ہے کسے کم دا نہیں پتا لوگ کہندے نے چھوٹا جا بچہ نو کسے کم دا نہیں پتا اللہ فرماتے نے تسی کہندے کسے کم دا نہیں پتا ایک کم میں نو ماں دے پیٹ وچ سکھا کے کھلایا ہے اللہ او کیڑا کم ہے فرمایا ماں نو کبو چک کے چھاتی دے قریب کر لوے تو دا آپ پین لگ جائے گا حولینی کاملین دو سال دودھ پیتا ماندا دو سالہ تو بعد پھر دودھ گاندا پھر دودھ مجھ دا پلایا اللہ غی ذمہ دار بھی ویچا بیٹھے ہون گنا مجھ بنیو یہ کلے تے دے بندے دا دل کیتا میں چولوا ایڈا وڈا بال تھلے کر کے تھلے بہ گیا ہے تے انہوں راس جناب کوٹ کے رسا پایا جنہوں ٹنگا کہندے نے پھٹ کے جناب رسا پا دے او دیاں پچھلیاں لتاں بن لیاں بن کے تے جوں بیٹھا دے تھلے انہیں دودھ کوئی نہیں اتاریا اللہ کو اکبر دا پھر کھڑا ہو گیا ہے کھڑا ہو کر کے دے تے جناب تھاپیاں مار دے نو پیار کر دے انہیں پھر بھی دودھ نہیں لایا او تھلے آ کے پٹھیو دے گے پا دتے نے او سارے کھا گئی دودھ انہیں پھر نہیں لایا کرنا والی کھڑ لے کر گیا کھڑ چوکرو دے تے سڑ دتی او بھی کھا رہی انہیں پھر بھی دودھ نہ لایا وجہ کی یہ تو دکھی لائے گی اوتھے چھوٹا جا بچہ بنے ہوتا کٹا بچہ چھوٹا جیا انہوں کھول دیتا ہے وہ پج کیا گیا اپنی ماں دے تھنا دے نیچے تھوڑا جانے مونہ اپنی ماں دیا تھنا نو کہ ماں نے مڑ کے پیچھے بیکھی ہے میرا بچہ آ گیا ہے انہیں سارا دودھ اپنے تھنا دے اندر اتار لیا ہے ہائے جدو دودھ تھنا بچ آ گیا انہوں نے کان تو پھڑ کے اس بچے نو کھجنا شروع کر دیتا کان تو پکڑ دے انہوں کھچ دے زور نہ دے کہ وہ بچہ چھوٹ چھوٹ کے ماں بل جان دے زبانے ہار نڑ کے دے وہ تینوں کی مسئلہ ہے ماں میری گے دودھ میری ماں دے جے میں ماں دا دودھ نہیں پینا تے کنے پینا میرا کان چھڑ دے میرا رسا چھڑ دے مینوں پین دے اپنی ماں دا دودھ میں اپنی ماں دا دودھ نہ پینا تے کدھر جاواں میرے تے زیادتی نہ کر میرا کان چھڑ دے مینوں ماں دا دودھ پین دے لیکن انہیں دوواں خطاں نال اودے کان تو پھڑ کے تے کھچ لیا ہے کھچ کے تے اسے کلے تے بنیا ہے جس کلے تے ماں بنی ہوئی ہے ایکو کلے تے ماں اسے کلے تے لیا کے بچہ بن دیتا ہے ماں نے ویکھیا میرا پتر تے میرے کلے دے نال بن دیتا گیا ہے پیچھے مڑ کے ویکھیا ہے چودھری صاحب بالٹا لے کے تھلے بہ گئے نے دودھ چون لگ پے نے تے مجھ کہندی او میرے نال تے دھوکھا ہو گیا ہے کدی غور کریا کرو پھر تھوڑی جی دیر تو بعد مجھ اپنے بچے نو اپنی زبان نڑ چٹن لگ جاندی ہے پیار کرن لگ جاندی ہے میرا ایمان کہندا ہے میرا یقین کہندا ہے جدو اپنے بچے نڑ پیار کر دی ہوندی ہے آسمان تو میرے اللہ فرما دے نے اے بچے کچھ نہ کری میں تینوں بھی ایتے واسطے بنایا ہے میں تیرے بچے نو بھی ایتے واسطے بنایا ہے میں تیرے دودھ نو بھی ایتے واسطے بنایا ہے ہائے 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 تو مالک دا در چھڈیا تو احسان فراموش ہے تو چھڈیا کنو ہے تو منیا کنو اونوں چھڈ دتا جن نے تیری خاطر کتنے کتنے انتظامات کر چھڈے نے آیا فرمایا خبردار اے دے اگے کچھ نہیں کرنا اے تینوں جووے کچھ نہیں کرنا اے تینوں جووے پھر بھی کچھ نہیں کرنا
چھری لے کے تینو لمیا پا کے کو لوے پھر بھی انسان کتنا بے وفا ہے. وہ جڑا مالک دا در چھڑدا ہے زمین پھٹ کیوں نہیں جاندی, وہ زمین اندر غرق کیوں نہیں ہو جاندا جڑا ایسے داتا نو چھڑ کے قبر تے سجدے کر دے جنوں پتہ نہیں چلدا کہ میرا محسن کون ہے, کون ہے میرے تے نعمت تے سان کرن والا. ہائے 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 اللہ دا بنا چوتھا مشروب گل جلدی مکائی. اللہ کو اکبر اللہ توجہ کرنا خدرات تے زین وقار گو کر دے جانا درام. اللہ دا بنایا چوتھا مشروب کی پلا شہد نالے منہ میٹھا ہو جاتا ہے ہوندا کہ نہیں ہوندا شہد. اللہ قرآن پاک سورہ نحل اللہ فرما دینے با اوہا ربک الی النحل واوہا ربک الی النحل ان اتخذی من الجبال بیوتا ومن الشجر ومما یعرشون ثم کلی من کل ثمرات فاسلکی سبل ربک ذللا. حضرات ذوالقار صاحب اندر اللہ تعالی نے شہد دی مکھی نو تین حکم دتے نے. پہلا حکم دتا ہے چھتا بناندا گھر بناندا, دوسرا حکم دتا ہے جا کے تے پھڑاندا رس چوسندا, تیسرا حکم دتا ہے شہد بناندا. ایویں مکھی شہد والی مکھی دیاں قسماں بھی تین نے, تین طرح دیاں مکھیاں ہوندیاں نے شہد دیاں. سب تو پہلی مکھی چھتا بنا دیے وہ اپنا گھر تیار کر دیے کتھے, درخت دے اتلی جگہ تے سیب جگہ تے پہاڑیاں دے اتے. اللہ کو اکبر اللہ بیٹھے مسجد آشا دے اندر رہو لیکن اپنے سامنے شہد والا چھتا اپنی آنکھاں دے سامنے لے کر کے آؤنا. اگر سامنے آ گیا شہد والا سچتا ان ہن تھوڑا جا زوم کر لاؤ, زوم کر لاؤ, اور زوم کر لاؤ, اور زوم کر لاؤ. زوم کر کے تے ایک ایک سوراخ تے چلے جاؤ, نظر مارو نا شہد دی مکھی نے ایک سوراخ بنان والی کمال کر چھڈی گئے. گول نہیں بنایا, ایک گول ہوندا ہے ایک مسدس ہوندا ہے یعنی نکراں والا گول. شہد دی ایک مکھی دا ایک سوراخ جڑا ہے نا وہ دے اندر چھ کونے بنے ہوئے ہوندے نے. اندازہ کر لاؤ, چھوٹے تو چھوٹا پیمانہ لے کے چیک کر لو وہ جڑا شہد دی مکھی دا ایک سوراخ ہے جے دے اندر نو کونے بنے نے, ایک کونے تو لگ کے دوسرے کونے دا فرق برابر ہے, پھر دوسرے کونے تو تیسرے کونے دا فرق برابر ہے, پھر تیسرے تو چوتھے دا فرق, چوتھے تو پنجویں دا فرق. اللہ دی قسم ہے کوئی آرکیٹیکٹ کوئی انجینئر کوئی بڑا کاریگر بھی انج نہیں کر سکتا جویں شہد دی مکھی نے کیتا ہے. کیتا کے دے واسطے وے کملیا تیرے واسطے. اللہ کو اکبر پہلا کم تے دوسرا کم کیڑا ہے؟ اللہ سما کلی من کل سمراتی, پہلی مکھی نے چھتا بنایا تے دوسری مکھی اڑ پئی, کدی جا کے گلاب دے پھول تے بیٹھی او دا رس چوسیا, کدی چمبیلی دے پھول تے بیٹھی او دا رس چوسیا, کدی ایپل تے بہ گئی او دا رس چوسیا, کدی انار تے بہ گئی او دا رس چوسیا. رس کٹا کر کے تے لیا کہ اس سراب دے وچ ڈال دیتا ہے. پھر چوتھی تیسری مکھی دی ڈیوٹی آ گئی کہ جناب تیسری مکھی دا کم کی گئے, وہ پورے شہد والے چھتے دی سیکورٹی کر دی گئے. اینج تھوڑا جا مٹھا مٹھی چیز بندہ زمین تے سٹ دے بے, چند منٹاں تو بعد تے کیڑیاں کٹھیاں ہو جاندیاں نے. تسی سوچ دے نہیں درخت تے اینا بڑا مٹھا ہے کوئی کیڑی نیڑے نہیں جاندی, کوئی کیڑا نیڑے نہیں جاندا, کوئی درندہ تے پرندہ نیڑے نہیں جاندا. کیوں نہیں جاندا؟ کیونکہ سیکورٹی کرن والیاں مکھیاں سیکورٹی کر رہی نے. اوئے کملیا تو سمجھدا کیوں نہیں؟ اللہ دی قسم ہے شہد دی مکھی دی ساری زندگی انسان دی خدمت
خدمت واسطے ہے ایک چھتا بنا بے تیری خاطر ایک پھلاں دا رس لے کر گیا بے تیری خاطر ایک چھتے دے گڈ کھلو کر کے سکوٹی کرے تیری خاطر تاکہ تیرے تائیں فریش تینو شہد مل سکے باقی دا شہد تیرے منہ تک آ سکے یا یخل انسان ما غر کبھی ربی کل کریم الذی خلق کا فسوا کا فعدلک فی ای صورت ما شاء رکبک رب تو دور نہ جا مالک تو ود کے محسن کوئی نہیں مل سکتا اتنے محسن نو چھڑنا زندگی دی سب تو بڑی غلطی ہے اتنے محسن پروردگار دے قریب آ جانا زندگی دی سب تو بڑی کامیابی ہے واخر دعوانا نے